به نمایندگی استادان آموزشگاه یانیس، کامیابی شما جوانان عزیز به تحصیلات عالی از صمیم قلب برای شما، برای فامیلای محترم شما و برای تمام وطن عزیزم افغانستان مبارکباد عرض میکنم. با وجودی که امروز بسیار خرسند هستم، خیلی خوشحال هستم که در پیشروی شما بزرگوارا و دانش آموزان عزیز صحبت میکنم، اما بسیار خفه هستم. خفه به این هستم که یک جای خالی در این محفل امروز وجود دارد. جای خالی خواهران احساس میشه. سالهای قبل و قبلتر از اون ما دو بخش فارغ داشتیم، برادران خواهران، ذکور و اناث، و تعداد کامیابات دو چند امروز بود و مسیری که قرار است ما در 50 سال آینده بپیماییم در اون صورت میتونستیم در 25 سال او را بپیماییم. مسیر 100 ساله خود که در نظر داریم که در آینده طی کنیم باید میتونستیم در موجودیت خواهرای ما در مدت 50 سال طیش کنیم. یعنی کوتاه عرض کنم براتون که همکارای ما که در آینده میتونستن آرمانی که ما داریم همدست شوند با ما، با این آرمان مشترک آبادی وطن ما ما را برسانه، امروز نیستن و این جای تاسف است. برای من جای تاسف است. بسیار ناراحت هستم فعلا. از کامیابی شما به حد خوشحال هستم، ولی از نبودن خواهرها در بین ما خوش نیستم. خیلی چی کار کردم میتونم؟ چی میتونم در این بخش انجام بدم؟ فقط آدم میتونه یک خواهش کنه از مسئولین، یک خواهش کنه که لطفاً صمیمانه به شکل محبت آمیز ازتان خواهش میکنیم دروازه مکاتب، پوهنتون‌ها و مدارس بر روی خواهرای ما هر چیز زودتر باز شود و باید باز شود. هر چیز زودتر باید باز شود. اگر تعلیم و تحصیل دخترها که در پیغل و تعلیم تحصیل بلا هیچ گټه ونه لري، حال دا چې لري که هیڅ هم نه لري، یوه عمده ګټه یې دغه ده چې دوی له افسردګي حالت نه راوځي. دوی ټول افسرده شوي دي اوس. یوه افسرده پیغله، بله ورځ یوه افسرده یوه غمجنه مور ورڅخه جوړېږي. د غمجنې مور اولاد هیڅ کله سالم نه دی. دا طبابت ثابته کړې ده چې کله مور ناراحته یي، غمجنه یي، هغه اولاد چې دنیا ته راوړي نه په جسمانی لحاظ سالمه ده، نه په روحي و رواني لحاظ. نو خدای دې ونه کړي چې دغه شرایط چې اوس راغلي دي چې زموږ خویندې افغانې پیغلې زموږ په منځ کې نشته او تعلیم و تحصیل پرې بند دی، خدای دې نه کړي چې دا دوام وکړي. د دې وطن بچیان یو، دلته ټول عمر موږ تېر کړی دی او یو ارمان لرو، ارمان همدغه دی چې وطن هم د سیالانو سره سیال شي. له دې بدبختي، له دې پسمانی څخه راووځو، اقتصادي پرمختګ وشي، فرهنګي پرمختګ وشي، خلاصه یو ساینټیفیک افغانستان غواړو. د ساینټیفیک افغانستان لپاره ته وروره باید معارف تقویه کړي، عالی تحصیلات تقویه کړي او ټولو ته د دې حق ورکړي چې تعلیم او تحصیل وکړي. آدم که به دانایی برسه، به آگاهی برسه، باز آدم خوب بشه. یکی از بزرگان فلسفه میگه که انسان خوشبخت برخوردار از 5 نعمت است. از 5 نعمت برخوردار است انسان خوشبخت. در قدم اولش یادآوری میکنه آگاهی را. انسان خوشبخت برخوردار از آگاهی است. در قدم دومش داشتن رفیق خوب، در قدم سوم داشتن فامیل خوب، به تعقیبش داشتن جامعه خوب و به تعقیبش یک مقدار سرمایه‌ای که آدم حریص نسازه که زندگی آدم پیش بره. میگه هر کسی که از این 5 نعمت برخوردار است انسان خوشبخت است. ولی در قدم اولش یادآوری میکنه از چی؟ از آگاهی. چرا؟ به خاطر که انسانی که آگاه شد، آگاهی از او سبب میشه که هم فامیلش بهتر شود، هم جامعهش بهتر شود و هم آگاهی سبب میشه که یک رفیق خوب به دست بیاره. یک انسان آگاه اشتباه نمیکنه هیچ وقت.